يار هي ڏس ڪيڏا بيوقوف ماڻهو آهن، گڏا هجڻ جي باوجود به پنڌ اچين ٿا، چريا آهن، سياڻا آهن، عقل ڪونهي هنن سان ڳالهائڻو پوندو هنن. او ڀاء او ڀاء بيهي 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 اري ڪاٿو ويندا پيا ڪاڏي ويندا پيا ها؟ ميلي تي وياسي، اڏان گڏا پسند اچي وئي اسان کي، ورتو آ. هاڻي ڪاڏي ويندا پيا آهو؟ گهر وڃون ٿا هاڻي. يار توهان بيوقوف ماڻهو نه آهيو، گڏان جي هجڻ جي باوجود به توهان پنڌ ويندا پيا آهو ٻئي. گڏان پئسا به ڀريا ٿا، گڏان به اڙتي آ، پوء پنڌ ڇڪي ويندا، چڙهيا وڃو ٻئي گڏان تي. ها پٽ پئسا ڀريا آهن، چڙهڻو پوندو، گڏان تي چڙهون پوء صحيح چئي ٿو ادو. ابا پوء هيلپ ڪر گڏا کي پڪڙ ته اسان چڙهونس، نوان ماڻهو خبر ئي ناهي ڪيئن چڙهبو آ، اچو. ها نه اسان ته نوان آهيون. ها ابا. ورتي ڇا جي ڪا ورتي ان جي لاء ته سکون ان تي چڙهي. سکون نه. سکو چڙهو نه. ها چڙهو چڙهو. پڪڙيس نه. بي بٽاري بي. ابا بريڪ هڻيس. بريڪان لوز ٿس بريڪان. مان ويهان. ها وي وي. بابا جان ڇڏي چري ماڻهن سان واسطو پئجي ويو توهان کي صلاح ڏيڻ مصيبت آهي. بيواٺان پٽ ائين ڪيئن وري ڇڏي ويندين. ائين ڪيئن توهان کي ٻڌايم صلاح ڏني توهان ته ڳچي پئجي ويا آهو. اسان کي صلاح ڏني اٿو هاڻي اسان کي چڙا چڙا بابا چڙا ائين نه ڪر چڙا بابا چڙا چڙا چڙائڻو پوندو اسان کي چڙا ڀڄي ويو ڀڄي ويو چڙ دا پٽ پٽ چڙ تون مانجو وزن الائي کڻي سگهي الائي نه. اڪليز بابا اڪليز سوکڙي ميلي کان وتئي اوئي. چڙهي هاڻي صحيح آ نه وزن مانجو الائي کڻي سگهي الائي نه نوين گڏ آهي. هلي ٿي با هاڻي هلي ٿي هلي ٿي الله تي پجارو آ يار. چيل ته نه ڀڳي نه چيل بچاء ٿي ويو بچاء ٿي ويو پڪڙ گڏا پڪڙ وي وي وي. يار اڙس پٽ ظالم ڪيڏو آ پيء پنڌ ٿو اچي اڇي ڏاڙهي سان پٽ گڏهه چڙهي ويٺو آ اچي ته مان هن کي سمجهايان ٿو ڪجهه بابا پيء چڙهي پٽ پنڌ هلي. ڇا ٿي ويو وري؟ توکي شرم نٿو اچي؟ پيء اڇي ڏاڙهي سان جيڪو آ اهو پنڌ ٿو اچي تون گڏهه چڙهي ويٺو آن. پيء کي ويا تون پنڌ هل. آ آ بس ويهه ويهه. نه سائين نه توهان کي ئي خبر گڏا نئون ورتو آ ميلي تان وزن کڻي ٿو ڪون سگهي. ويهه ته سائين ويهه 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 گڏا عذاب ويهه ويهه گڏا تي ويهه. تاتا ويهه ويهه ويهه. بابا هي وٺ. هي وٺ پٽ پويان هڪل ڪنجانس. ها هي لگام وٺ. تاتا لگام وٺ تاتا لگام. هڪليس با هڪليس. پٽ هڪل ڪر نه. ڏاڍا سموسا کاڌا ٿي سرگس تان. ميلي تي گهڻو ڪجهه کاڌو ئي نه هاڻي هلڪ هڪليس. بس بس بس. وري ٻيو ٽڪري وڃ. ڪاڏي ويندا پيا؟ وڃون ٿا گهر. گهر تو شرم نه ٿو اچي ٻاهر پنڌ ٿو اچي تون چڙهيو ويندو ڪڏا تي يار تون کي ٻاهر پنڌ اچي ٿو. ها. ها تون لاو نه ٻاهر پنڌ وتو ٽري نه ٿو سگهي. ها با. تون آهين ڪيئن؟ ڪجهه گڏا ۾ حال معصوم تون. هڪڙن. ميلي تان. ڏاڍو مزو اچي ويو. هاڻي مان ته چوان ٿو ته هن گڏا ڪٿي تون لڪڙو هٿ ڪر گڏا کي ٻڌي ڪلهي تي کڻي ٿا هلون. جيڪو ملي ٿو پنهنجون صلاحون ٿو ڏي، جيڪو ملي ٿو پنهنجون صلاحون ٿو ڏي، لڪڙو لابو ته ڪلهي تي. ها شابس پٽ شابس، صلاح سٺي ڏني ٿي. مان لڪڙو ٿو ڳوليان با، منٽ ڪرون ٿا هاڻي. گڏا کي ٿا ڪل بابا. پاڻ واري واڙن جي ڇا پوزيشن آهي، ڪيئن آ، ڇا ڳالهه آ؟ اڄ ته ڀلا لڳا پيا آهن راڳ. اڇا اهي راڳ پاڻ وارا دوا ڏئي آ ڪيئن؟ اهي اڌ دوا ڏيندا آهن اڌ ڏيندا نه آهن پيا. ڇو ڀلا ڇا انهن کي خرچو پاڻي ٽيم تي نٿا ڏيو، ڇا مسئلو آ؟ خرچو پاڻي ملندو اٿن. اڇا. تڏهن به حرام پائي ڪندا آهن. اڇا اهو مسئلو اچي ٿو. صحيح آهي ڪون، صفا ڪيڙا لڳا پيا آهن ڏسو ٿا. يار اهي راڳ پاڻ وارا آهن هيا ته چڱا چٽن کي ٿي ڇا ويو. اڌ تڪ ڏيندا آهن دوا اڌ تڪ ڏيندا نه آهن پيا. ڏسون ٿا ڳالهايون ٿا ڇا مسئلو اٿن. اڙي نوجوان ڪاڏي ويا ڇا مسئلو آ؟ ڪير آيو؟ توهان وٽ ڪا لڪڙو وغيره آهي ڪا؟ هو خير ته لڪڙو وري ڪهڙي ڪم ايندو اٿو؟ ڪم ايندو، گڏهه کي ٻڌي ڪري کڻنداسين لڪڙي تي مٿي. بادشاهه ماڻهو آهي، لڪڙي گڏهه کي اڳي کان ئي کنيو آهي، گڏهه ماڻهن کي کڻندي آهي، توهان وري گڏهه کي کڻندا، ڪهڙا ماڻهو آهيو ڀلا؟ عذاب پئجي وئي آهي، اسان ورتي آهي ميلي تان. ها. هتان ڪنهن مهل چڙهون ٿا، ڪنهن مهل ڪرون ٿا، عذاب ۾ اچي آئون. ڳالهه ٻڌ نه، اسان کان جيڪي رستي سان ٿي آهي، اها حقيقت مان توهان کي ٻڌائڻ ٿو چاهيان. اڙي بابا تان ماڻهن جي چئي ڇو ٿا لڳو بادشاهه ماڻهن جو ته ڪم آ نه ماڻهو ڪڏهن به ڪنهن جي ڀلي ۾ نه هوندا آهن معنيٰ ابتو توهان کي رسي ٿا هاڻي توهان سان ظلم ٿي آ هاڻي هڪڙو چئي ٿو ته ظالم آ پٽ پيو ٻيو چئي ٿو پيو ظالم آ بابا توهان گڏهه تي چڙهيو توهان جي شاهي آ توهان لهو چڙهو توهان ماڻهن جي چئي ڇو ٿا لڳو پنهنجي ذهن تي هلو جيڪو ڪم ڪيو پنهنجي ذهن تي ڪيو ڪنهن جي چئي نه لڳو. ماڻهن جو ڪم آ چوڻ، توهان جو پنهنجو فرض آ، توهان کي جيڪو صحيح لڳي توهان اهو ڪيو. ماڻهو چوندا رهن ٿا، بادشاهه ماڻهو، وڃو ٽيم سان هاڻي گهر پڄو، سڄو ڏينهن پريشان ٿي آيو، ذليل ٿي آيو، پگهر اچي ويا اٿو. هلو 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 هلو. ها ها صحيح چئين ٿو. ها توهان کي جيئن صحيح لڳي ائين ڪيو. توهان جي ڳالهه سٺي لڳي. بابا جيڪو توهان کي صحيح لڳي اهو. ڏٺوئي وڏا انهن جا حال ماڻهن جا. بابا اڄڪلهه ماڻهو ڪير ڪنهن جي چئي ٿو لڳي، سادا ماڻهو اڃا به پيا آهن. پنهنجي دماغ تي ڪم هلايو نه. هلون پاڻ راڪن کي ڏسون هي ڇا ڪيون بيٺا آهن اچ ته. اڃا تڪ اهڙا ماڻهو پيا آهن. چڱو ٿيو سنڌاڪارو ملي ويو صلاح سٺي ڏنئي مرد آسي هل پٽ هل هلڻو.